في الحساب ديالي طار ليا، تسد ال compte ديالي ال officiel. راكم كلكم عارفينه، تقريبا قريب 2 مليون متابع. تسد ليا. واش انا دحاسي تربيتي شوية ولا مازال؟ عجبتك ما طيرت لك ثلاث فيديوهات؟ ال compte تاعك راه مضروب. même ترجعي compte على انستغرام نعاود نخطك ايضا هكا باش تتعلمي ما تزيديش تدوري بالجزائر او بالنشيد الوطني الجزائري. نعطيك هديه اخرى ايضا، الموقع نتاعك، ال site اللي حليتيه قبل ايام باه تفعلي به الحسابات نتاعك، انا درت لك ليه هديه، اروحي تشوفي. هاوليك ال site نتاعك، شوفي يلا hop، اسماعيل مرة من هنا. اي بصح نسقسيك برك، هذا راس ولا وجنو؟ هذا بوزلوف وقيل ماشي راس.